السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ عطاء اللہ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم آئے ٻیٹھے ہیں شہر دے وچ دکان تے، ہارڈویئر والاں دی دکان تے۔ کوئی سامان چاہیدا ہے، کوئی گارڈر گھدے سے، کوئی سیمنٹ گھدی سے، کوئی رنگ گھدے سے، کوئی شاپر گھدے سے۔ او کل والے کم تے ݙیہدے پئے ہاسے، کل والی ویڈیو چ اٹاں ڈھوندے پئے ہاسے۔ کوئی کمراں دے یعنی کہ نا چھتاں پئے ویندے سے۔ بھئی یعنی کہ جیڑھے کمرے جو تھئے مکمل تھئے کھڑے نے، انہاں دے فی الحال چھتاں تاں ڈھکوں۔ بارش وغیرہ آندی ہے، سدھا پاݨی یعنی کہ نا ایراں دے وچ ویندا ہے پاݨی، یعنی کہ نقصان تھیندا ہے۔ تے کوئی ہلکا پھلکا جیڑھا حالی اے کم ہے، اساں آکھیا چلو اے کرا گھنوں، بعد وچ ول جیویں ہوسی تے ول اونویں تھیسی۔ ساری ڳالھ ہوندی ہے پیسے دی ڳالھ۔ حالی جتنی اک فرصت ہے حالی اے کم کروں۔ چلو بھئی اے بھی یعنی کہ کھولے بݨ تے نہ کھڑے رہون۔ کم آہستہ آہستہ تھیندا ہے، ہکے لنگی تاں نہیں تھیندا نا۔ اساں ول ہیں واسطے آئے ہیں بھئی چلو اے تھوڑا سامان لے لو۔ ریت وغیرہ ڈھوا رکھی سے، ٹوٹا ڈھوا رکھے سے، اٹ ڈھوا رکھی سے۔ بھئی حالی نا یعنی کہ ݙو کمراں دیاں چھتاں پا گھنوں۔ باقی ول حالی ٻئے یعنی کہ تقریباً ترے کمرے، ہک برآمدہ، حالی او بچ ویسی، او ول آپے بعد وچ جیویں ہوسی۔ حالی تے شہر ہے ٻیٹھے، ایہو ہلکا پھلکا سامان گھدے سے، ایہو یعنی کہ نا ڈھیسر دے پیسے بݨ ڳئے۔ ول جتنی اک فرصت ہے ول اتنا ہک کم تھیسی۔ تے ہݨ ٻیٹھے ہیں رشکے والے دی انتظار دے وچ، تے رشکے والا آوے تے سامان لوڈ کراؤں، سامان لوڈ کراؤں تے بھئی ونڄوں۔ میں رشکے والے کوں کال کیتی، آہدے بھئی آندا پیا۔ میں چل ٹھیک ہے، آ ونڄ۔ اوئے آ ونڄو اے چھورو۔ اے ہݨ آ تے پڄے خیر پور سامان سمون گھن تے، رشکے والا آندا پئے۔ سامان چا تے میں باقی جیڑھا گھر دا سامان ہے او چا تے، تے چھوہر آندے پئن۔ آ وے یار، آؤ یار، آؤ۔ چا یار، اے نیندر آئی ودی ہے۔ او کولر پکھے تلے ستے پئے ہوئے نا، تے ول اکھیں نہیں بھلینیاں پیاں، ایویں نا۔ اے اٹا چا، باقی اوپر او سبزی جیڑھی ہے نا، او کݙے، فرحان کݙے؟ ستا پئے۔ چلو آ ول جیڑھا نا اے سبزی لہا تے ایݙو جیڑھا نا اے مٹی دا تیل لہا بھاجا۔ رشکے والا ہی آندا پیا ہے، میکوں لڳدا ہے او سامان لہواوے یار، اے سبزی لہا فرحان سئیں۔ خیال کر دے۔ حسن، توں یار موٹر سائیکل گھدی آ۔ رشکے والا آیا کھڑے سامان چا تے۔ سامان اوندا ونڄ تے جنے نا چھوہراں کوں بھیجے سے، ونڄ انہاں کوں پاݨی پلاؤ تے سامان لہواؤ۔ حالی لڳدے پتہ نہیں چھوہر کنیں کوں جا بݨیندے ودن۔ او تیری خیر ہووے۔ چا شاپر، رنگ، سیمنٹ، پاݨی پی گھدا وی بھائیا؟ کیا نہیں پیتا ہی؟ تے میں ایہا ڳالھ تے کر تے ڳیا، میں آکھے بھئی 15 بوریاں ہن۔ تے ݙو بوریاں تاں ہن نا ایندیاں اپݨے کھاد دیاں۔ اے تاں جے ویلے اتھ کے آیا نا، میں آکھے میں اوکوں حالی او سامان چیندا کھڑا ہوسی، توں تاں ول سامان چیندا تے سپیٹو سپیٹ ماری وی۔ گودام توں۔ ہاں۔ اڄ دا ڈبہ نہیں چا اتھاؤں۔ تے بعد جے ویلے اتھ کے میں آیا تے میں آ تے اتھائیں کھڑ تے تیکوں کال کیتی ہے۔ تیں آکھے بھئی میں تاں اتھوں ول جیڑھا نا چوی چاکی پڄ ڳیا، ہیں؟ ہاں، اسلم والے ہوٹل تے۔ ہݨ کیوں کھڑے ہوئے ہوئے؟ چوا حسن اندر ڳیا ودے؟ چلو۔ اے حسن شاہ ساریاں اٹاں ڈھو رکھیاں نے، ٹوٹا ڈھو رکھے سی، اے گٹکا ڈھو رکھے سی، ہیں یکیاں یعنی کہ نا برانڈے دے وچ سلاں کھنڈا تے رکھ ݙتیاں سی۔ ہک ایں کمرے دی چھت آسی، اے گیرلی دی، باقی او پرلے کمرے دی چھت پیسی۔ ہیں؟ ایݙے کݙے؟ ہاں، سیمنٹ تاں ایݙا ہی رکھݨی ہے نا۔ ہاں، پچھاں سی۔ ہاں، ٹھیک ہے، تلے سنی جا تے کہنی، او شاپ، او وچھا چا تلے، ٹاٹ وچھا چا۔ کیا شے ہے؟ او یار، توں رکھ چا تلے، وچھا چا، کچھ نہیں تھیندا۔ حسن، اے اٹ جیڑھی ہے، جی۔ اے ڳٹکا سالم ہے، 1000 چا تے اتھے سٹے وے؟ سلاں 1000 ہے، ڳٹکا تاں 150 ہے۔ ڳٹکا کیڑھا ہے؟ اے ہی ہے۔ او اندازہ کرے، دھپ وچوں میں آیا، جیڑھے گھر پکھے تلے ستے پئے ہن نا، دماغ انہاں دا چکر کھڑے۔ اوئے اللہ دا نیک بندہ، ڳٹکا ایکوں سݙیندا ہے۔ او جیڑھا، اے جیڑھا ہے نا، اے ٹوٹا سݙیندا ہے، ٹائل دا جیڑھا، یعنی کہ نا ڈبل چھت اتے لڳݨی ہے۔ ہاں، اے تاں سل ہے۔ ہاں، اے سل ہی وے، ذرا کہ ایندے منہ در ݙکھا، اے سل ہے، ہیں؟ نیندر آئی کھڑی ہے، اصل اچ ستا پیا ہئی نا پکھے دے تلے۔ او تاں کر تے جوان جاݨے نا، دماغ چکرا کھڑے سی۔ جیڑھا یعنی کہ نا ڳٹکا ہے، اوکوں ٹوٹا بݨائی کھڑا ہے، جیڑھا ٹوٹا ہے، او آہدے ڳٹکا ہے۔ اچھا، ہݨ جیڑھا نا، پچھلے ٹائم حسن، اے جیڑھا نا ٹیار گارڈراں کوں رنگ کروں، ہیں؟ گارڈر رنگ ہے نا ایسے بلیک، بھئی او ٹھیک ہے۔ ٹیار ماشاءاللہ ایݙو اے پین، اے اتھے ٹیار پین، سامان تاں گھر پیا ہے نا، اے ٹیار پین ٹوٹل، یعنی کہ او رکھ تے او تے لمبے پین۔ اے کلر یعنی کہ نا تھی ویسی بلیک۔ اوندے توں بعد جے ویلے جگہ مکمل تھیسی تاں ول جاݨا نا کلر ٻیا کریسوں۔ تے لیکن اے بلیک ٹھیک ہے بھئی، جاݨا نا میلا شالا تھیوݨ کولوں ول باقی ٻیا جیڑھا ہوندے رنگ چویندا پیا نا سارے۔ ٹھیک ہے، چلو۔ بھائیا کوں چوا۔ تے بھائیا روٹی کھاسے؟ ہیں؟ شرم نہ کریں یار۔ ایں نہ آکھیں بھئی میں ڳیومی پیراں کولوں تے بکھا ہویومی گھر۔ تیں روز روز ساݙے کول آوݨا کائنی تے اساں تیکوں روز روز سݙݨا کائنی۔ نہ نہ، مل تاں پوندے، او تاں تیݙی ڳالھ ٹھیک ہے، لیکن زندگی دا پتہ کائنی۔ اپݨا حسن شاہ دی جے ویلے جا مکمل تھی ڳئی تے ڳیا کݙے؟ ٹرالی کے کریسی؟ کیشا؟ او بس کہہ نہیں تساں، یعنی کہ نا، ایویں چوا کے نا، ہݨ ٹرالی دے اتے کوئی لݙݨ والی کوئی ڳالھ ہی ہے، باقی چوکھیاں بوریاں رہݨیاں پئین۔ ٹرالی دے اتے لݙیسی۔ ایویں ٹھیک ہے، جے ویلے حسن شاہ دی جا مکمل تھی ڳئی نا، جا تاں زبردست بݨ ویسی۔ ایݙو اے بیٹھک تھی ڳئی۔ پرلے ترے کمرے تھی ڳئے، ݙو کچن تھی ڳئے، ہک برآمدہ تھی ڳیا۔ ہݨ او اݙے ٹرالی چھکݨ ڳیا۔ چلو میں وینا اوکوں بھیجے نا ذرا، میں سکون کرے نا، روٹی پکی پئی ہے، میں روٹی کھانا۔ رشکے والے کولوں تاں پچھیا بھئی توں روٹی کھاویں تاں، لیکن او آہدے کوئی نہ بھائیا، میں روٹی نہیں کھاندا، میں روٹی کھا تے آیا۔ میں آکھیا چلو ٹھیک ہے، تیݙی خوشی دی ڳالھ ہے۔ تے کل کوئی نہ آکھے میں پیراں دے بوہے تے ڳیومی تے بکھا ہویومی، لیکن ساݙا دل ایہو جیہا برداشت نہیں کریندا، کوئی سڄݨ بوہے تے آوے تے بکھا ونڄے، غلط ڳالھ ہے نا۔ ساݙا پچھݨا تاں فرض ہے، اڳاں ہوندی مرضی دی ڳالھ ہے۔ ہݨ ٻئے دے کم ݙیکھو، اے ٹرالی چھکی آندے بھئی میں یعنی کہ نا ٹرالی نال سٹویساں۔ چلو سٹوا اوکوں۔